إذاعة إيرينا صوت مستقل لإريتريا. أب دمسي راديو إيرينا ينازلنا كبرات خطاتل تمدب لو معنتي أب كفت مدرخ ويكا أوبن مايك حاونا أبراهام تسفاي ويكا أخم زين حنان فلتو أبراهام فا تبل شمحيزو نظام سدتنياتات سبيشالي كاب ليبيا ناب عدة إليان مسجار ببحري خندي كرتت زبلو زلو شجرهم زكاتاتلن زلو جزء نوفي زبزح ده هيكو خباقة نسمعه أبراهام حوي اسكا قدمنا بتي علالنا متاونا أبراهام حوي قرب اسكا بزعبخا مني إبراهام تقول ننتهي قبله. أنا أبراهام تسفاي زبال إرتراوية أبي إرترا تولي عبي وغنا برون عبي حلمني يرني فغير يرني مالتي أقات أم كينو جن تي تحلموا بنو اشتغل زغيروا له أقات أم تتفتر مالتي نأمنت كمنجستات مالتي زي حقوق منجستات تقولهم نتي هوتنا تبي تصلوا يوم ناتيك تصلوا مني كابتن نبرنا حلمين دليتاتن تخليفة خا سدت السودان أتي كابتن بليبيا خرتت لها عدت علينا أتي كم عدت علينا بسويس كيده كابسويس كعشرة أصل نبر تمليسه أبعد علينا نبر له أبعد علينا تمليسه هوتنا ما راحكوا تماهير مالتي عمي بخلتشان 10 ساعات تمريق بقدام ديجري أجرا ماستر ناقوركو ناس راحكو نبر له أبعد علينا مالتي واو أبراهام حوي بتعمز النادي ومن الوقت كمان قرب أفخوسها بالكايوتي تقبرو زلخا سرحت نزوم حواتنا نحدنا كندي شجر زقات زلو دحريقهم ناقويخا كم يجركا تحجزهم كم تفتن إذا كله يبتحنا وكاتاتولي اسكا نقرن كاب مقاسي خجمير كازي إذا قدايزي إذا قدايزي أنا بليبيا سلازة حلوفكو بليبيا تربيتات أبعال السودان تزولو عماد تزولو كله الرأيك تاريخنا رديك يسمعك نبرك يا تاريخ زغنا عنتكم وسمع كلها أنا بزنها قد في زعتوا ما حلنا هذا حلفنا من قدس لزغنا كان نقول معاشي وزي نجر أنا نبغى عليه سدتني أنا نيرة صبوا من دينيرة نبغى عليه ذاك واحد سدتني قلت أم دول دينيرة هذا بقولنا خنا برمس جمركو عبد خلتي شحن أحسن سلستان عسر تغلتان عسر تعادل مثلاي نايب على المعمر كذا في خاب تونسيا بخاب على ليبيا مالتيو مسوا ودقو زنا تونسيا زنا برا غير زنا جبتي كم بزح سدتني أفريقيا أنا بعد طاليان كأتو غيري بزح سبعاتهم سلزنا برا تعشر هذا لقني سمونير مع عد طاليان سولهم نسدتني حاجة إيرتراوها أبعد طاليان تطوق بس لزيد اللي كابتن حمق تاريخ ناتنا تمركز مالتيو كله كهدم دلنير يقدم كله جنا بليبيا قال لي يقول تهري مت قال لي وحنقول سحيت مت قال لي حميم مت قال لي قلمت هذيك كله قلت خيط راح يدل كهذا ونايدر أبتك أترخبهم سبعة تدربيه نفس الصورة تركب عبد قول عتركب دحر نتي زلهم دخمة تتقيمون المزمزوم سبعة ونتركب حزنا كمالتنا كم زتري جنا بز عدد على دحر نتهم سبعة حقاقيت كم كأني كم جبنا يزحسب ردي غني أجي خمس أنا ما قال أنا قبر غني عطو فل أحد أجي استنكفني مالتي ذاك نفسي قال أب كومبرومايز كتو وانقال مسمعه نترات دخمة تقريبا قال نقبر على نايلنا بولين تشعو أبزا بولونيا جميرنا مالتي أو أبزانا نحق زميرنا أوروب كده أنا مقبي حكمنا قالت قبر لهم بوق بعقم خانو لحد ساعتهم أنت يبلغ أولي بياكو عركة جدي فيها متى أولي بياكو حوا جدي فيها متى أولي بياكو دحتني جدي فيها متى ده بقول علنا من الجمهور كون حركة اللي بيا قد هاي قبر جميرة مالتي ساعة ساعته هو أقولني لك حجي أي توصى كان يا ماني أتحلفنا تسمعك حدش تقيمتك كبير توصى لي تغليها حجي بعقمي أبدا تسلمات جيزة مالتي قرب خون أجهم كبير كتنا كرخ عقب كبيرون اللي زودلو مشالكا بقى زيتاتي تجور قرب تفتات مالتي أتي كندي تنكي نايزي وحزناي سدتنياتات كوا دحن انت إلى حتى كمان تعمل لها مثلنا أو الناس اللي نفولتهم على تندي أبتي هاجر كابت عند خاص الذي تعمل خاص لزغورك حكا خواتيخا أبزغ كل خرطة تبذلها نابتي بزحسك من لسكا أبراهام حوي حجيت مجمع يخترق خلى خان حجن كأني سلوت وحزي ولا كميلو توحزي كنبل كلنا أتي وحزي سدت كاب إيرترا أهي قارزة نو أنت حلمي ناي سدت أهي قارزة
مخنياتو زغن عن التسفى أي ترائنا بتاع الدمالة حلم خب زغن التسفى أي ترائي مخنياتو نبعلو تناي سلام تريخا يكتودو كفت مسبلة نو كند سلام كويني يقولو حزب خرج الكات تتصبه زي يقولو سبي وجه ردي اللي بزي يقولو من إسي تحت أدمي تبل الدغول اعتبل من السودان إن إثيوبيا وحيدة جنتايو زردأكا فتحزبنا نتمنجستي نايب حق أنا لو واحد تأمت السلام كم زي أمن ترديوه أزنا برد نشتغل المنياتو تقدر تساقم تاي ناينا تندت من قصة أسئلة تسابق على باسبورت غيره أنت دليل بماكينة أنت دليل بأير نخيوت نعيش عمل سلة أسروه نو أنا لازم برد عدل ومقطع مخانا تتراتير مالك نو تزحوتي لك أنت زقمة تغاري خيال ورح سال استقاع عشان ما تهدم مالك حجيب اللي بيزي يقول له سب وتشي مالك هنا بعل السودان نبعل إثيوبيا مالك بأنت أروها تي نداموتكا عند أتخا تقول لازم نبر كنا يبعل ليبيا خاني أوروبا تغيرنا لكوتا بلون أتصيبونه مالك حجي تو حزني إرتراوان ديكون يقنسو تي عواتي يقنسو نو تي عد سمعتها يقنسو بر تو حزن تسقاين الله أتو مع ولا حاجة تاريخها إن السودان زو حزم نسيات الله كنا يخافون شحن $500 خم حج بزق زمال نو كذي وحزي أي كنسن تايدا اللغة نيسو دلو تي عوات ببزح مئتاونا بإيروبا أكن كنيسو تي سقايا بعلي بياقن كتسالي تي وحزي حماق عدل كوينو أي قارتن تي إيروبا مئتاوغن نيبا حق قنيسو منيات لو معامتي أبكلت شحن 20 حدا سلسة إيرتراواني أتو ذكا ربو أبكلت شحن 10 حموش تاريخه درجة 10 شح زغون إيرتراواتي كنت شحن حدا رأيو كي جانونكو 400 سبعته جن كندي سوالو ليبيا تلكان خاني بزح الله بزخن الزارة نخلينا مهنياتو أبزخل تشحن إسران حدا أبزخل تشحن إسران كتشحن 10 شعاتن بزح كامبين سلتجبره بزح عوية سلتجبره ليبيا ممتع قرب كان نسينيرو وحكي أبزخل تشحن إسرانزي درجة خلتهم يتزغون سباتهم أتيوم نليبيا أبزخل تشحن إسران حدا كامستي تسفى مقرات منياتو تسبس السلام كوينو عدي كمليس يقول قرب زبل هوا غير نيرو بتخلت شحن 10 ساعات 10 شومنتن كذا خوينات مجمر واخا قرب تسفى قوريتو تم دلاله قرب غساغيسم اب كنت شحن اسرا حدن كا بركت زبلسب حما اغاطام كوينو نلبي اتيملو اتا زلا قرقس مو يغرمكاي وتم سدتنياتات نبحر خفوتنو وتم لبي انت تشكيمم كملسو زلو قرقس زغت بلا تخليها مالت زلو حنفشفش سلازي قبتنا ليبيا دتايل قرباتي دا خنغركا خيله وتو حزقن كمزي يزلو تي سدتنيا فتن تي عوتك أزجي وحد سقايك انقدم له مالك إذاعة إيرينا صوت مستقل لإريتريا أبدم تسير رادي إيرينا نازلنا كبرات خطات مدب مسانا حونا أبراهام تسفاي كاب بولونيا تزيد قاقي حكيكم يخال كان نيركا سمبر بولونيا اوكي سمبر بولونيا بيلا ايطاليا مسانا له ابراهام هاو حجي اوروبا وعل غيرا مس ليبياويان سدتنياتات نمعقات من انت نابز نخيموصو قندي خابتي استعذبكايو زغبر زلو نزم سدتنياتات نمعقات سدتنياتات كنبلنا حجي ايرتراوان طرح يكونوا معات افريقاويان كاب تونيزيا خاب كال عليتاتون አለው ስለዚህ እንታይ ቀንዲ ሳቶም ዝገብሩ እስከን ገረኒ ወሐጂቲ ቀንዲ ሳቶም ዝገብሩ እንታይ እቲ ስምምዕ ኣሎ ነው ስምምዕቲ ኢንተርናሽናል ናይ ባሕር ስምምዕ ኣሎ ተዓለም ለኻው ስምምዕ ናይ ባሕር ታይ ድብል ሓደ ሰብ ኣብ ባሕር ንሕራ ተፀጊ ምርኢኻዮ ኣዲሕንካ ናብ ውሑስ ቦታ ኣብ ፀሓይ እዩ يخاني حجي كلمة حجي زنبرة تايو تسب ببحر بمركب جيرو دمزة أبتا إنترناشنال بحر مسمزة إذا نزرق حلو نيران مالتي نو حجي إتي حجي يقتل نيران قرب كات أو نت كات بحال نيرو حجي بوز حساب كاتون مسجمرة جن نو إتي بوليتيكا تيتوم نايمان بوليتيكا وانكا نزيات تقريبا بزح قص قصة مالتي نتيجة بخفر حد خاتور سدتنيا بزيح بحال خطفيو أنسخا ورسالو سرحكا ورسالو بحالها ورسالو ندابلو بزح بروباغندا غيرمبر كند زاكو قطري أتي أوروبا خنقول كاين خلينا مستي أفريقيا زلو سدتنيا تاريخايو أبا كينيا خندي سدتنيا لو قطر زيبلو أبا على السودان بمليونات زقطرال أبا على أوغندا خم مسو تاريخايو أوروبا سدتنيا واحد ذات إذا بروباغندا بزيهم سلوز نغروهم إذا حزب فرح جمير مالك وتمنا يمان دا سعر موتي اسم معنا اللي بيازو قبروا كلتشان 10 شوعات يعني يتم مسلكا زوم لا يتقام منغستيو تمسك يعني حجز نازبو هو
ምክንያቱ ቶም ናይ የማናት ቆዕዎም ስለዝነበሩ ንሰም ጀሚሮ ማትስማ ማርኮ ሚኒቲ ዝባል ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ናይ ጣልያን እሱ ረዲካ እሱ ብዙሕ ምክንያት ስለዝፈልጥ ነበረ ናይ ጸጥታ ስለዝነበረ ሊቢያውያን ቤላ ገር ተሰማሚዑ ምስመን ሊቢያውያን ተልጋን ምስቶም ቅድሚ ሕጂ ዘሰጋጉርን ገለን ዝነበሩ ረዲካ ምስቶም መምሕዳራት ምስቶም አሰጋገርቲ ምስ ኩሎም ተሰማሚዑ ኣብ 2017 ወርሒ 2 ተኣክል ገንዘብ ክንወኩም ኢና ተባሕር ግን ዕጾውልና ኢሎም ማለት እዩ ምክንያቱ ከም ዝብለካ ባዕላቶም ብኢዶም ክዓጽዎ ክእሉን እዮም ባዕላቶም ኢንተርናሽናል ባሕር ክመልሱኻ ይክእሉን እዮም ምክንያቱም ስለዚ ንሊቢያ ዝያዳ ሓላፍነት ይብካ ካብ ሃገር ኣብጎሱ ስለ ዘለዉ ንሳ ንክትመልሶም ተሰማሚዑ ማለት እዩ ኣብዚ ሕጂ ኤውሮጳ ናይ ብሓቂ ዝሕፍር ታሪክም ዝገብሩ ዘለዉ ምክንያቱ ዝኩሉ ዝመፆም ዘሎ ሰብ ዝኸፍኦ ካብ ኩናት ካብ ጥሜት ካብ ወረርቲ ዝሃድም ዘሎ ሰብ እዩ ስለዚ ኢልካ ክትሓሊ ዝግበአካ እምበር ተዓጽ ዝግበአካ ግን እቲ ፐብሊክ ኦፒኒየን ወይ ድማ ትርኢቱ ህዝቢ ዝበሃል ረሲኑ ስለ ዘሎ ብዝተኻለ መጠን ከዝሕልዎ ነይርዎም እቲ ስምምዕ ዝኣክል ገንዘብ ሚልዮናት ሂቦሞም ንሊቢያውያን ሊቢያውያን ከዓኒ ብኢደ ዙር ይዓጽሎም ይመልስዎ ኣብ ሕጂ ምስ ተመለሱ እንታይ ይኸውን ዝግብኦ ንኣብነት ኤውሮጳውያን ድሕር ደኣ ክምለሱ ተሰማሚዐን ኣብቲ ሊቢያ ግን እንታይ ከም ሰብ ዝተሓዝሉ ሜላታት ክገብሩውን ይግብኦም ነይሩ ምክንያቱ መልሶም እዮም ዘለዉ ኣብኡ ግን ከም ዝብለካ ከም ሓፂን ከም ስሚንቶ እዮም ተፀፍፂፎም ኣብቲ ማዓስከራት ዝዕፀው ማለት እዩ ስለዚ እቲ ቀንዲ ግዳይ መን ይኮይኑ እንተልካ ስደተኛ ንሳተን ቀኒስሎን ናይ ብሓቂ ብዘይ መጠን ማለት እዩ እቲ መንእሰይ እቲ ህዝቢ ግን ብውሽጢ ዓዲ ይኹን ወይ ብካልእቲ ናቱ መጻኢ ስለ ዘይተማሓየሸ ስቕሉ ናብታ ሓውኣት ማለት እዩ ኣብታ ሊብያ ይሳቐ ማለት እዩ ስለዚ ከምዚ ገይረነን ብኢዶ ዙር ሊብያ ንክትመልስ እዩ ትስምማዕ ገይረኖ ምክንያቱ ስጋብ 80 ማይል ኣትያ ክትመልስ ትኽእል እያ ቀደም ስጋብ 20 ማይል ዝነበረ ሕሰቦ 80 ማይል ክልማይ ክትውንን ተፈቂድዋ ማለት እዩ 2017 እቲ ዝዓበየ ክልማይ ዝነበረ ማልታ ኣብ ማእከል ስለ ዝነበረት ብዙሕ ሰብ ክነሉ ተባሂሉ ዝዓበየ ክልማይ ዝነበረ ማልታ ኣብ 2017 ግን ምእንቲ ሊብያ ክትመልሰሎም ኢሎም ዝዓበየ ክልማይ ሂቦማ ሓይሊ ባሕሪ ኣሰልጢሎምላ ማዓት ጀላቡ ሂቦማ ገንዘብ ዘይተባሃለ ገንዘብ ሂቦማ ናይ ብሓቂ እውን ውፅኢታዊ ኮይኑ ቀኒስሎም ኣሎ እቲ ንዓና ግን እቲ ሞትና ትስቃይና ግን ምሻላ ካብቲ ሊብያ እዩ መሊሹ ዝቃማጣዕ ዘሎ ስለዚ ንሕና እውን ከም ህዝቢ እንታይ ኢና ክንገብር ዘለና ንሕሪ ኤውሮጳ ከምዚ ኢሎም ጨኪኖም ዓፅሞ ብዝተኻለ መጠን ንሕና ከነቲ ህዝብና እንታይ ሓበሬታ ክንህቦ ኣለና ማቕፅሎ ኣይትጥፋእ ኣብ ሓዊት ንኸይደኸምና ክንሕብር እዩ ዘለና እምበርሰን ተሰማሚዐን ከምዚአን ገይረን ዘለዋ ማለት إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبراهام حوي قدمنا نبتي قندي ناتكا سرح عبزين تاي لمحتاتي مسا منالبات هلاقبا بيلا حتى كازدلي حانتي تصحف زوز أخياني رانا حبريتا مثلني قدام على 10 شمون تمسكرم حانتي مركب دهاي كم زت فقت 170 سبي حيزاني را مثلني أبقما قمت عليها نختبت صح سكبزيا قرب أبرهالي كهالي منالبات مسا أبلا بيلكا انتا ايتناتكا قندي سرح جبزي نابنت قال لنا قلت أقام كقوانفهم كلوس እንታይ ትተሓባበሩ ምስኻ ሕጂ ብዛዕባ እዛ መርከብ ለንቅያ ዝፀሓፍክዋ ኣብ ወስተንዲ ሕጂሲ እንታይ ኢና ዘለና ኣብ ወርሒ 10 ኢና ዘለና ዲኻን ወርሒ 10 ከም ዝዝክሮ ኣብ 2013 70 ዝኾኑ ኤርትራውያን ብሓንቲ ንጎስ ተደፍኡላ ኣብ ላምፔዱዛ ማለት እዩ ኣጋጣሚ ኮይኑ ሕጂ ቀጻሊ እዩ ዘሎ እቲ ሓደጋታት ንምባል ልዕሊ ካብ 2013 ስጋብ ሕጂሲ 8 ዓመት ገይርና ኣለና ግን ቀጻሊ እዩ ዘሎ እቲ ጉዳይ ንማለት እዩ ሕጂ ብዝወርሒ ዝውን ከምኡ ጋጢሙ ማለት እዩ እዛ መርከብ እዚኣ ዕለት 18 ወርሒ 9 ካብ ሊብያ ተበጊሳ ሕጂ በቲ ዝዋራ በቲ ንቱኒዝያ ዘብል ገምገም ብኡ ያወፅያ ምክንያቱ ሊብያ ኣዝዮም ዓፅዋ ስለ ዘለዉ በቲ ናይ ቱኒዝያ ግፊሖም ይፍትኑ ኣለዉ ይኻኒ 18 ምስ ተበገሰት ቀዳምያ ተበጊሳ ንጉሆ ለይቲ ማለት እዩ ሕጂ ቀዳም ናይ ኣጋምሸት ናይ ቱኒዝያ ሓይሊ ባሕሪ ቆርብዋ ማለት እዩ ናይ ቱኒዝያ ሓይሊ ባሕሪ ምስ ቆረብዋ እዚኦም ስንቡድ 170 ሰባት ፅዕና ነይራ ክልተ ፒያኖ እያ ነይራ ፈርሕቲ ካቢተን ይህድማ ናታ ጀልባ ማለት እንታ መርከብ ግን ዝፈርሑ ሻለካ እታ ቴሌፎን መን ይሒዝዋ ነይሩ ኣብኡ ዝኾነ ዳታ ወይ ድማ መዝገብ ከይረኽቡ ኢሎም ይፈርሕ ካቢተን ደርቢው ሓደጋ ናታ ሞባይል ማለት ደርጊ ምስ ሓደጋ እቶም ቱኒዝያውያን እውን ከምቲ ዝድለ ይሰዓብዎምን ረድካ ቆዱል ኣለዎ ኢሎም ብዙሕ ዓብዎምን በይኖም ይቕፅሉ ማለት እዩ በይኖም ይቕፅሉ ቴሌፎን የላ ሕጂ ሕማቕ ዕድል ኮይኑ እሳቶም በታ ጃልቦኦም ገይሮም ክሳብ ገማገም ዓዲ ጣልያን ክንዲ ዝበፅሑ ኢሎም ወይ ድማ ዓዲ ጣልያን ክንዲ ዝረግፁ ሰኑ ኣቢላ ማለት እዩ መርከብ ቂም ትብል ማለት ሞተር ኣቢ ነዳዲ ይውዳእ ማለት ሕጂ ካብ ሰንበት ሶኒ ጀሚሮም ኣብኡ በይኖም ዓለማ ዘይትሪኦም ማለት እዩ
صنبلل كبل يقني مالت ابزي تسفا مسقورصو كلته ኤርትራውያን ናብቲ ባሕሪ ይዘሉ ማለት ሶኒየም ዘሊሎም ይብሉን ማለት ቱ ኣብቲ ማዕዶ ዝሪኡ ሓንቲ መርከብ ነራ ናይ ደንዳዲ ዝዕድና ዘውፃ መርከብ ጥጥቆም ጥጦ ኢላ ስለዝነበረት በቃ ሓምቢስና በፂሕና ነብስና ዲሕና ነብጾትና ወን ረድኤት ክንከውን ኢሎም ክልተ ኤርትራውያን ብገስ ማለት እዚ ንጽባሕይቱን ክልተ ግብጻውያን ብገስ ቶም ኤርትራውያን መስኮሪ ተመልሱ ክልተ ግብጻውያን ይኸዱ ይዘሉ ማለት ለሰብካው ዝገንዳ በለት ብንፋስ ናተጸፍዓት አውጦጦ ኢላ ማለት ሕጂ ኣብ አንታ ያላ ግን ሶሉስ ሓንቲ ሄሊኮፕተር መጽያቶም ነራ ሶሉስ ሄሊኮፕተር ናይ ቱኒዝያ መጽያቶም ቱኒዝያ ዝብል ጽሑፍ ዘለዎ ሪኦማ ኣብ ልዕሊዮም ዘምቢያ ንሳቶም ናይ ሰላም ምልክት ገይሮም ሩዱና ዝብል ኩሉ ክዳንን ቆልዓን ሓፍ እንዳበሉ ሩዱና ኢሎም ነታ ጀልባ ነታ ሄሊኮፕተር ማለት ንሳው ኩየራ ተዓዚባቶም ሪአቶም ማለት ተኾነ ተረዲና በቃ ዓለም ሪአትና እናበሉ ሁሉ ሶሉስ ምሸቲት ሓገዝ የለ ገለ የለ ሄሊኮፕተር ሪአቶም ተመሊሳ ሓገዝ አይሰደደት ገለ ይሰደድ ሶሉስ ሙሉ ለታሐድር ማለት ሙሉ ማዓልት ውዕል ማለት አማ ሲሹዑ ዛ ናይ ዕደና መርከብ ነጊርዋ ማለት እዩ ከይዳ ተድሕኖ ማለት ብዙሕ ቁጥሪ ምጠፉ ነይሮም ቁርብ ናይ ሰዓታት ናይ ገለ ተዝድንጊ ማለት እዩ ምክንያቱ ኩሉ ተወዲ ነይሩ ማግቢ ተወዲ ማይ ተወዲ ዓቕሊ ተወዲ ኩሉ ማለት እዛ ናይ ዕደና መርከብ ተድሕኖም እሳቶም በሉ ይሕዋትና ከምዚ ኢሎም ኣርባዕተ ኣሕዋትና ኣማይ ምሳኣቶ ወደ ሃይብሎም እሞ ሓጉዝና ድሎይልና ብሉ ክደሉ ጅምሩ ማለት እዩ ማቃንዳታ ኮይኑ ግን ሓደ ትንቲ ሓደ ወዲ ግብጺ ረኺቦሞ ግን ክረኽቦም ኣይክእሉም ቶም ክልተ ኤርትራውያን ከዓኒ ይብሎም ማለት እዩ እቶም ይምለሱ ማለት እዩ ተመሊሱ ኣብ ቱኒዝያ ኣሎ መሻክል እንታይ ክኸውን ትመጻዮም ኣይንፈልጥን ግን ኣብዛ ወርሒ እዚኣ እውን ክልተ ኤርትራውያን ዝሃዮም ኣይተረኽበና ኣሎ ካለ እቲ ምምላስ እሞ መዓልታዊ ይደሎ ሕጂ ያንን ሰኸንዳ ተዛረብና ትማሊ እውን 91 ዝበዝሑ ኤርትራውያንን ኢትዮጵያውያንን ዘለውዎም እውን ሓይሊ ባሕሪ ሊብያ መሌስና ኢሎም ማለት እዩ ቀጻሉ ኸም ይደሎ ኣብዚ ለንቂና ድሕሪ ክንደይ ሓንቲ መርከብ ኣትያላ ብዙሓት ዜጋታት ዝሓዘት ማለት እዩ ሳኻ በዓላ ዓዲ ጣልያን ገምገም ዓዲ ጣልያን ስለ ዝበፅሓት ቁሩብ ኣላ ማለት እዩ እዚኣ ጥራሕ ኣብ ዝወርሒ ዝስ በቃ እዚኣ ክንብል ንኽእል ማለት እዩ ከምዚ እዩ ዘሎ እቲ ጉዕዞታት እቲ ስኻ እንታይ ኢኻ ትገብር ወይ እንታይ ኢኻ ትሕግዞም ዝበልካኒ ኣነ እንታይ መስለካ እዚ ዘለና 20 ዓመት ናይ ጸልማት ግዜ እዩ ንዓይ ኢካ ኤርትራዊ ጸልማት ግዜ ምን ቆጠት ኢልካኒ እቲ ሓው ኣብ ባሕሪ ዝሞቶ እቲ ኣፍቃሪቱ ምስ ክልተ ደቃ ኣብ ባሕሪ ዝመተቶ እቲ ክልተ ሓዋቱ ኣብ ሰሃራ ዝሞትዎ እቲ ስጋፍ ሕጂ ድሃይ ዝበሃል ናይ ቤተሰቡ ሙሉእ ዘይብሉ እዚ ጸልማት ግዜ ምዃኑ ዝርዶ እዚ 20 ዓመት ዝማለት እዩ ስለዚ ኣብዚ ጸልማት እዋን ኣነ ብዓቕመይ ንእሽቶ ድሃይ እዩ ዝኸውን ጥራ በረሃን እዩ ዝኸውን ብዓቕመይ ንእሽቶ ማለት ነቲ ኣብ ኤውሮጳ ኮይኑ ጸልሚትዎ ዘሎ ነቲ ኣብ እስር ቤታት ሊብያ ኮይኑ ጸልሚትዎ ዘሎ ነቲ ኣብ ባሕሪ ልቡ ጠፊእዎ ዝጸልሞቶ ኣጋጣም ቴሌፎነይ ዝረኸበ ዝደወለለይ ንዕኡ ኣጀኹም ኢለ ንሓይሊ ባሕሪ ሊብያ ንሓይሊ ባሕሪ ጣልያን ንሓይሊ ባሕሪ ስጳኛ ርኡዎም ይብል ብዓቕመይ ማለት እዮም ይሕንዎም ነው ሕጂ ንታሪክ ነዛረበሉ ብዙሕ ነገራት ኣሎ بعقمنا زجبرنا مالك إذا جبر قبل ما نالو تأثيره من ميت من دعمت دلو قرب كتاتل مال مرات تزيد خطاتي كات تفاعتيو لازم بعقمين تفيهم مبل تمليسهم مبل أنت آتيهم مبل كمزب لك بحري يغنى بسر بيت كوينهم قرب تناتي حبري تاريخي ومرلا الناس بقولوها يعلو خلقها يعني وانا قالنا يوم إرتراويان بينهم ما يكونون ينبل نعلمن تم عم سنكاني كم زلنا نحبر قرب سنة زيتاتي أنا بعمل يزقور ولا كخبي تخونتات إذاعة إرينا صوت مستقل لإريتريا كبرات خطات مدب مس حونا أبراهام تسفاي كاب بولينيا عدت لياني نازل لنا أبراهام فا سكين أبتا قدمين أبتا حتى مخاريزة فات بالشم كل شبيع تزوتر أباهم وانتهى ترجمة أو فيسبوك حاجتها أبراهام فا تبل حاجتها فا بقنقة أليانا استقورتك أليا أوكي فا نحر RE وسيقالا فاري مالت سريحة فتسمع نو فاتر حقن ليت فرتسمع سريحة مالت اوكي إذا أنا فهمت مالتيو زي فيسبوك هو قدم يوتيو رو كونيره تبي أرتران أي تمرت حل ميزنا بره قريتي نيرو أنا نايزو خنا زيجا خنا يسمع عن النيرو فرق يعني
عيه نغرات نيرن بتجيت سلازي يقولوا لو خون فصمو دو خون يله اذا فاغير يا فرق زولو سب مالتي فرق زولو بعزو مالتي ما بخما تا ما بطالنا تقول ابراهام حوي كمتي اسخات كاتاتلو كمتي قربون حشخلنا زعللنا له قند صقم كوينم زلوون ازوم انت ام زبحال ازوم سنسرت دي زبحال زم سبزس غرو ወይ ገለ እዚኦም ፀይቅ ኮይኖም ዘለው ነዚ ህዝብና ዝብድልዎ ዘለው ኢልካን ነርካ ሃቀ እስከ ቁሩብ ሓደ ሰብ እንድሕር ክሰግር ደልየ ኢሉ ተሰማሚዑ መጺኡ እንታይ እቲ ጌጋናቶም እዚያ እስከ ንገረኒ አጂዛ ተቃል በዓላ اوا ሰምሰርቲ ኢልካን ንስኻኖ ሰምሰርቲ ኢልካን ማለት حجي سمسرتي بقانق عربي ዝተወርሰ ይመስለኒ حوال እዚታት ዳርጋ ብዚ 20 ዓመት ልሙድ ቋንቋ ኸኒሉ ኣብ ህዝብ ማለት ሕጂ ትረዳእካ ኣብ ከመይ ነብር ከም ዘለና ማለት ሰምሰርቲ ትብል ቋንቋ ይሕራ ብዙሕ እንጥቀመላለና ህዝብና ስምሰር ኣሎ ማለት እዚ ኻ ባርነት ምክንያቱ ሰምሰርቲ ናይ ንብረት ኣይኮናን ዘለና ናይ ሰብ ኢና ንብል ዘለና ለዚ እንድሕር ኣሕዋትና ይሽየጣ ኮይነን እቲ ሸይጣን ድልየቶም ገብሮም ኮይኖም ኣሕዋትና ደቂ ተባዕትዮ ይሽየጡ ኮይኖም ናብ ኣሕዋትና ይሽየጡ ኮይኖም ኣብ ባርነት ኢና ነብር ዘለና ካልእ ትርጉም የብሉ ተዲኻ ስለዚ ንባዕሉ እዚ መሸጣ ከም ሕብረተሰብ ዓገብ ክንብሎ ዘለና ጉዳይ ማለት ነው ንባዕሉ እቲ ኣብ ስምስርና ወድሰብ ክሰርሕ ዝብል ንባዕሉ ገበነኛ እዩ ምክንያቱ ሓደ ገበን እዩ ትስራሕ ሰብ ምሻጡን ገበን እዩ ስለዚ ሓቢርና ዳልና ኤርትራውያን ክንቃለሶ ዘለና እምበር እቲ ሓደ ሰራሕተኛ እቲ ሓደ ተሸያጣይ ክንከውን የብልና ስለዚ ቀዳማይ ከም ሕጊ እዞም ደለልቲ እዚኦም ዘይሕጋዊ ስራሕ ስርሖም ዘለዎም ክንፈልጥ ኣለና ማለት ወፀጊምና ንኸዶም ኣለና ቀንዲ ፀገም ወይ ድማ ቀንዲ ሕማቕ ነገራት ዝተፈጥራ በዓል ሊብያ ብስስዐ ናይ ኤርትራውያን ዘላሉ ምክንያቱ ክሸጥዎም ጀሚሮም ናብ ካልእ ክሸጥዎም ጀሚሮም ካልእ ክኸፍልዎም ጀሚሮም ዓፅዮም ብኽርማጅ እንዳገረፉ ኣሽሓት ክኽፍልዎም ጀሚሮም ኖ እዚ ኩሉ እዚ ምጥላም ምጥልላም ካልኣይ ግዜ ክስቶ ኣብ ሱዳን ዘሎ ሓወለለይን ኣሃበንን እንዳበለ ትብል ሊብያ ዘሎ ካልኣይ ግዜ ክኸፍል ጀሚሩ እቲ ብሱዳን ዘሎ እቲ ናይ ሊብያ ኣይተሰማምዐንን እንዳበለ ምጥልላም ጀሚሩ ዲኻን ስለዚ ናብ ኣዝዩ ዓመፅ ተሰጋጊሩ ማለት እንኳን ሰብ ዳርጋ በዓል ይሰግር ነይሩ ማለት ጀራቡ ገዝዩ ገለ መልኹምታት ነይሩ ድሓር ተቀይሩ ቢዝነስ ኣብ ኤርትራ ዘሎ ሰርሖ ኣብዚ ግዜ እዚ 1500 ካብ ኤርትራ ዩሮ ከፊሎም ካብ ኤርትራ ወፅሉ ስለዚ ካብ ኤርትራ ዘሎ መንግስቲ ይኹን ካልእ ነቲ ስራሕ ወራይሉ ተዋፊርዎ ዘሎ ፈልጥ ዘለና እዚ ማለት እስከ ኤርትራዳትና አብርሃም ካብ ውሽጢ ኤርትራስ ንኽትወፅስ 1500 ዩሮ ከፊልካ ወጡ 1500 ከፊል ኣብዚ ሳልስቲ ኣብዚ ቀረባ ኣብ 4 መዓልቲ ዝወፀ ሰብ ፈልጣን ኦኬ ንሱዳን እኮ ቀሊል ንኢትዮጵያ ከተረፈ ዝወፁ ፈልጥ ማለት ሕጂ ትስራሕ ረየ ትመሓውር ቀደም ኣበይ ተሐወል ነርትና ኤርትራ ካብ በዓል ሲናይ ንኤርትራ እንደሐወል ነይሩ ስለዚ እንታይ ዓብ ትካል ተቀይሩ ዲኻና ኣብ ኤርትራ ኮይኑ ገንዘብ ዝቅበል ኣብ ስራ ዝቅበል ኣብ ባንክ ዝኦቱ ብሙሉ ሓደ ኦርጋናይዝ ኮይኑ ተረዲካ ትካል ተቀይሩ ናብ ትካል ተቀይሩ እዚ ትካል ዛ ሁሉ በላዕ ስለ ዘሎ ነቲ ህዝቢ ምዝመዛ ኮይኑ ኣሽሓት ኮይኑ ተረዲኻ ሓደ ኣፍሪቃዊ ኣብ ሊብያ ሓደ ካልእ ኣፍሪቃዊ ብ2000 በሽሕ እንዳተጋላገሉ ከሎ ኤርትራዊ ሚኒማ 10000 ዝበፅሕ ደሎ ኖ ኤርትራዊ ኣብ ሊብያ ከም በዓል ወርቂ ይዝረአ ዘሎ ምክንያቱ በቲ እሳቶም ዘፍርፅሮ ግፍዒ በቲ እሳቶም ዘስረቆ ፍርሒ ምቅጥቃጥ እቲ ካብ ዘይብሉ ተመልጡ ዝኸፍልሉ ማለት ስለዚ እንሳቶም እቲ ስምስርና ሓሊፎም ሲ ኣብ ምዝመዛ ኣትዮም ስለ ዘሎ ቀሊል ግፍዒ ይኮኖም ዘውርዱ ዘሎ ኖ ሕጂ ሓቢርና ክንቃለሶ ዘለና አንጻር ባርነት ይዙውን ስለዚ ከም ስራሕ እሳቶም ወሲዶም ሰርሖ ዘሎ ዘይቆነዑ ይዕሉ ኩሉ ከም ዝብለካ ክንደይ ግፍዒ ኣዋልድ መንዲ ዓሚፅዎን ደላሉ ኤርትራውያን ክንደይ ደን ተዓሚፀን ወልድና ኣትን ዘለዎ ኣብዚ እሳቶም ደይኮኑ ክንደይ ሰብ ድማ ሰም ኪሎማ ዘለዎ እሳቶም ደይኮኑ ክንደይ ሰብ ድማ ናብ ሊብያውያን ሸይጦም ማለት እንታይ ዝበሃል ዳሂ ዘይብሎም ዘለዉ ስለዚ ብዙሕ ግፍዒ እዮም ገይሮም ኣብዚ ግዜ እዚ እንዳራና ፀልማት እንዳሃለወ ሊብያ ፀልማት እንዳሃለወ ዝጉስጉስ ዘሎ ካብ በዓል ኢትዮጵያ ነዘመን ኣሽቶ ቆልዑ ሙፁ እንዳበለ መንዲ ንሳቶም ደይኮኑ እዩ ማለት ረዲኻን ስለዚ ከም ሕብረተሰብ እሳቶም ካብቲ ሕማቕ ዝገብሩ ዘለዉ ኣካላት እዮም ብዓብዪ መንግስቲ እንዲቲ ፅንተት ዝበሃል ረዲኻኒ ኣብ ዝነበሩ ኣሜሪካ ሓደ ኣርቲክል ወይ ድማ ሓደ ዓንቀጽ ሓደ ሕጊ ኣፅዲቖም ኣለዉ እዚ ስፓርሲዮን ፎርሳቶ ተረዲካ ብድፊት ምጥፋእ ማለት እቶም ውልቀ መለኽቲ ብድፊት ሰብ ኣጥፍኡ ስለ ዝነበሩ ዓበይቲ ገበነኛታት ኮይኖም ተረኺቦም ኣብ ዓንቀጻትኩም ሰፊሩ ስለዚ ናይ ኤርትራ ዘሎ ስርዓት ከኣኒ ብድፊት ነቲ ሰብ የጥፍኡ ኣሎ
ميدي كذا اللي حرق قوي زوع زحدر كوينو زمان اسيزي بدفيت نايت سرعه يطفي دلو سي سي كان دسو تحت تقول الله زقالاطفوها الله ማለት ረዲ ከም ዘላላha ውሽጥ ያሉ ኣብ ደገ ያሉ ካን ዘቃላጥፉ ኸአ አለው ማለት ስለዚህ ከምዚ እቲ ገበን ተዋሂዱ ዝግበር ዘሎ ህዝብና ከአክሳብ ሓቢሩ ዓገብ ዝብል ክሳብ ሓቢሩ ንሰላም ዘድምዝ ከአኒ ቀጻሊ ዛ ዓይነት ግፍዕን ሰቃይን ቅጽሊ ማለት እዩ ስለዚህ نساتهم زغبرو بزح قفعتات بزح سقاين يزولو كمدلالو مالك إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبراهام حوي حجي أستاذ شمونت عمت كوينلو بزعبا نايزوم بجاملا زطفقو بحنت معلت زطفقو على سلسته نذكرلو مالتي ناي لامبيدوزا أجي بزح حساب اندي زطفق ولا قدمي طفيو ولا بدحريون تمطفات طو كم زي بلغ تقلص عليه ونصنح كاخا نزا ناي لامبيدوزا علتي كم سيمبول تتحيزا تذكر زلا حكاي هو سيمبول هو حجي حدا اسكا نغرني صبصاب هلوكا دخون كندي ارتراوان طفيو مالو بزي ابزا ناي علت ثلاثه زي كونس بحفشه واحدي እቲ ማለት ናይ ብሓቂ ቁጽሪ ንክትፈልጦ ኣጸጋሚ ምክንያቱ ካብ ቀደማት ሒዝና ጽቡቅ ጌርና ይንከታተሎን ኢና ብኸመይ ከዓ ኣነ ሕጂ ድከታተሎ ዘሎ ብኸመይ ክንደይ ኤርትራዊ ጠፊኡ ክንደይ ኤርትራዊ ኣቢሉ ምንት ብቀሊሉ ንክፈልጥ ሕጂ እዚ ኣብዚ ማለት ዝያዳ ካብ 2016 ንዳሓረ እዚ ናይ ባሕሪ ሰነዳት ዘለኒ ማለት እዩ ኩለን ሓደጋ ዝገበራ ማለት እዩ ቅድሚ ሰነድ ስለ ዘይነበረኒ እቲ ቁጽሪ ማለት ሃዲእካ كم سرع ريسيرش خبر زلوا نجاري مصنعت خبروا زلوا نجاري قليلا دخلنا ابي ارترا مولو طفيهم زلوا سبات نسندلو صباح سلام مسكونه خمزي حاجه كن عمتاوي كاب كلتشحن كلتن عمتاوي عمت يسبد طرف مال هو اسرع كوينلو دغ 300 400 500 سبات عمتاوي انا نخفل مال هيك لازم كم جبنا صاحب حجي كندزي خنبل نخيل مالتيو ግን ማለት አሎ حرفاف ገምገም አሎ ናይ በዓል አየም ዝቦ በሐፈሻ ሁሉ ስደተኛ ኣብዚ ባሕር ጠፈ ኣብዚ ዓመታት ማይ 10 ዓመት ካብ 19 ሺህ ዝኸውን ሰብ ጠፊኡ ከም ዘሎ ቢአይኤም ዝግለጽ ዘሎ ማለት እዩ ከም ኤርትራውያን ግን ኣነ ንጹር መጽናዕቲ ከይገበርኩ ክንድዚ ክንብል ኣይብልኒ ግን ዓመታዊ ሓንቲ ዓመት እኮ ከይከፈልናላ ዝሓለፈት የላና መሬት ይኹን ኣብ ባሕሪ ሕጂ ሎም ዓመት ከይተረፈ ሰለስተ ሓደጋ ይጋጥም ኣብ ዛኽልተ ጀነ ኢስላም ማለት እዩ ወራት ኣት ክንሰ ማለት ረዲካ ስለዚ ልክዕ ቁጥሮም ንምዝራብ ግዜ ኸልየና እዩ መጽናዕቲ ኸልየና ምክንያቱ እዚ ኣዝዩ ኣገዳሲ ኣሃዝ ስለ ዝኾነ ገምጋም ክትህብ ኣይትኽእልና ቁርብ መጽናዕቲ ክንገብር ኣለና ግን ኣዝዩ ብዙሕ ኣብ ኩናት ከማን ክንዱ ይትኸፍልኒ ኢኻ ክብል ይኽእል እዚ ዓመታዊ ንኸፍል 20 ዓመት ኢና ከፊልና መንእስያት ህፃናት ነፍሰ ጡራት ከፊልና ማለት ስለዚ ብዙሕ ተቁጽር ኣዝዩ ብዙሕ እዚ ክብለካ ግን ቁርብ ኣጸጋሚ ክሳብ መጽናዕቲ ዕሙቕ ዝበለ ዘይገበርና ማለት ኣብርሃም ሃወይ ሕጂ እቶም 360 ኣብ ላምፔዱዛ ዝኸሰርናዮም እቲ ሬሶኦም ገና ኣይተቐበረን ተታሒዙ ዘሎ እንታይ ኢንፎርሜሽን ኣለካ ናይ እዚ እዛ 3 ኦክቶበር ወይ ድማ 3 ጥቅምቲ 2013 380 ከባቢ ኤርትራ ሓንሳብ ጠፍኡሉ ዓለት እወ እዚኣ ከኣኒ ዓለም ስለ ዝረኣያ እቲ ሳንዱቕ ሪኢኻዮ ተሰሪዑ ዓለም ስለ ዘገረመ እቲ ሬሳት ሪኢኻዮ ከም ሓመድ ብዛ እንታይ ትበሃል ትራስካቫተር ወይ ድማ ግሬደር እንታይ ዝበሃል ጣዕ ኩሉ ሪኢኻዮ ስለዚ ኣብ ኩናት ከማን ከምኡ ዓይነት ሰብ ኣብ ጋዚ ተእትወኒ ሪኢኻዮ ብማሽን እዮም ተጻዒኖም ማለት ኢማጂን እዚ ንዓለም ንኤውሮጳን ሕፍረት ኣብ ኣፍ ገዞም ይጋጢሙ ኣብ ገዞም ዝኩሉ ግዜ ሰብ ጭኑቕ ዝመጸሉ ባሕሪ ምዃኑ ቁል ዓይኖም ቋሓቢሎም ካተሉ ዝግቦም ገፈፍቲ ዓሳውን ክልተ ሰባት ሪኦሞም እዮም ክልተ መራክቡ መጽኦም ነይረን ኣብ ግዜኡ ኣሓበሩሎምን ኣብ ግዜኡ ስለዚ ሓበሩሎም ድሕሪ 7 ዓመት ይትፍርድ መጽ ሕጂ ተን ገፈፍቲ ዓሳ ተፈሪዶም ካብ ንጹር ሓበሬታ ይነበረን ተሸፊኑ ነይሩ ድሕርና 7 ዓመት ቃልሲ ግን እቶም ገበነኛታት ቶም ክሕብሩ ቶም ማለት እቲ ግዴቶም ዘይተጻወቱ ገፈፍቲ ዓሳ ስለዚ ሓበሩሎም ወይ ስለዚ ድሓንዎም ሕጂ ተፈሪዶም እዮም ተረዲኻኒ حجي نساتا على سيمبول كوينا منها عالم سلاز رأيته ردي حقي لزرأي بقى كم زي ترأي كم زي قاتم يمر عب كلتش بدحريون عب كلتش حن 10 تحمشن
ورح 4 على 18 لعل 400 إيرتراويان كابتا مركب طفيو دي غاني حجي عالم سر زياتو 50 بولتو يقولوا نعنا خازيو قداسي كنياتو حيلي رخيبنا عالم حجياتنا ذا ما 3 أكتوبر تبال حجي معالت تذكر يا بعد طاليان تبال حياتي معالت تذكر يم غير ما زلو ولا كبقال زمصتون ابز نورول بولونيا جردين بشمم كواب حاتيتنا رخيبنا عمتاو نصمبلول 3 أكتوبر زبال جردين الله እዚ 3 أكتوبر حجي ناي 20 عام دطفئ سبي سيمبولي ردي غادي اليوم سي تام كوينو موبايل ام كوينو نوتوم 10 عام دطفو احواتنا لتشي قرب مبرهاتي علم كتفولطم كذكروا ايم كوينو مالت زوم ناي 3 أكتوبر مالت ስለዚህ زعلت زيا كنملط زيبلنا اقداسيت علات يا تذكر زلو علات منياتو نمولهم نتوم طفو زلو سدتኛታት ትውክል ስለዝኾነት ምንያቱ ጥባሕ ንጎን ዓናውን እዚ ጸልማት ዝና 10 ዓመት ጸልማት ግዜ ጽቡቅ ጌርና ዘንቲና ታሪኽና ከድገን ከም ዘይብሉ ዝቅመጥ ዘሎ ሕማቅ ፋይል ስለዝኾነ ማለት እዩ ኣብዛ ንጎዚያ ብዙሕ ሕማቅ ይተራኢላ ኣቲና እንዳበሉ ሚት ዝኾኑ ተሕቲ ዕድሜኦም ነይሮም ኣብቲ ባሕሪ ዝሓዘት ሪኢኻ ያው ማለት እዩ ልዕሊ ሚእቲ ካብ ሚእቲ ዘይውሕዳ ደቂ ኣንስትዮ ነይረን 380 ሬሳ ክጽፍጸፍ ከሎ ብሓንቲ ንጎ ካብዛን እሽቶ ዓዲ ኤርትራ نحن شوكي نعلم شوكي مالي سيزي 3 أكتوبر كمزيو أبتجيزيتيو بزاف بروباغندا تغيرلو رتبتنا إيرترا وغن نخشفن تبايل مجمرة أفريقيا سددنياتات تبايل نيرو زحفر على مصر أيوتو إيرترا كم زنوبور سنجيبو دار حرقتنا بعد كنوبعو كاب كل إمباستات سديدو مابزي تمنجس دبالنا إيرترا أبزي كصحف كمزجب كبل بعد كنترول جميرو مالي رديك دخلت زبالة أبز نبرة إمباسو انتايلو بمولو شفينا أسبزو من قلم اليوم من كستال أنت رادينا كل مول سئنايلو تذكره كل مولنا بقى خلو ودادينا لنا قسن داول نزا تاريخ يحقيقه ما ريسا عدو خيملس أديتات أبوتات يحوات ندات تصبيو تريسا عدو خيملس أنا أتوت فولت إخانا كل جزء ناتهم مشفاني زجوجرو خمسة كير رأي زود مع حزب خيل على كل جزء مشفانا بوليتيكا مزح حسبو تينا يتساوون نزبالي بلو سلسلة جا حاليهم حلاليهم أدنى وجماعة تفافي أمام مالك تاريخ جن أي تفعل مالتيو إذا رسالات زحزنا كا أفقدوا ناي عدت علينا رسالات يزولوا مالتيو بزح شمدي يقولون على ولا دي إن مسرح قالون شالكا كم تزيد أي كذا منيات بزح ولدي بتسبونا بإرترانيرهم أبي أتروات دي أنا ما هباي فكرني كم زدري مالتيو سلزي كل تجزء بدلهم أبعدهم أسوي بهم ميتهم أبعد سبعات يوم تريسان عد خيم لسون أنا كمولو مالتيو نتا طريقة تسعون بزحم حجون عن طفات تجبر زلو ساتو مالو نحن خنذكره من خم ناتنا زيجاتات بزعلت أبيلنا أبتي مقابرهم من فوقه عدد عليهم فحفحلهم زلو كم سبون ناخذنا خنذكره من عم بابا خنبرو لهم ون قديتنا أي مالتي خمس بلكا نخير السعة خمس جردين الله ما بزي 3 أكتوبر زبها لوانا مالتي أب عالم بيرزال أبست فلاليلو قال أب سيتشلي أب تتحتون نعم تعرض لون أب حدا خونو قال سون تاي أب حدا ما قبر خونو تو حدا تسب أب حدا بيتا قيدو خريق من هات أبست فلالي فحيل مسلو زلو زون قال سي يفتن الله تسفى نقبر تسفى عوض كركب صباحا وقلنا نحراتي أبيرتنا أنا بحكي سواء حزب أو منجس تفكيرو تاريخ وين كنا تحت تطلينا مالتيو كنا أكبر من أول مالتيو ترى دي غاني لكن طبعا نازلنا حزب زونا منجس لزيله كم زيلهم أفقدوا فعلوا مالو تعالت جن دا تذكرتنا برالا على زياغا نمزولكو عالم سلزرايا ينبر كون على بزحت زيغاتاتهم بوكو طفولوا علتي قلنا أنا قداسيت علتي أخن ذكران كنا خنان زلنا علتي نبعت ناي أشحت ترى أنت حبس أنت ذكرنا سلزخنات مالك إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبرام حوي حجي نزخلو تقبرو زلها درجة غالسي يو جزيخا بيلكا تحرق لهم تقوي حجي ما حبر لك هذه ولا بينها خاتقبرو مالتك بمحبر لعلي يحوات يخاطب له تخيل دي غني تحققت مالتيو عندي قطعم كتب كلها نتي تبلو محبر يبلينان دي غني نابيخ متصكاري لمسلك ابراهيم حوي انتي كنحجزك نخل من البعد نزخل سمعنا زلو سبيشالي ابزي وصعو خوينو عدت اليا ناب جيرمن ناب سويس كاينم سمعنا زلوس
بزح سبع لو حجز دل ختحابر زدلي جن كم يجرو كحجز كم زخل هو يتوهبنا نخو ويكلت يبلنا نخو نفلت يبلنا نخو حج سمعوا خلوا مو ندحر قال لنا جر حجزت ليك أخوينو في كم يجرم كحجز خاخو لو تايك تحابر خاخو لهم بلا كايله وحجي تايك تحابر خو المسيلك قدما ينام نسخ زحات كان أقدر سحتون يرس كندي إرتران زخون ميتهم ملكان ديكا قصرنا فلت كندي كم زموتو سلازي أبزي أمنا يمسنات زت حقاقو سبات يدل ديغاني كم حبرت سب حدا أكوب نجر حدا ما حبرت تفتيرو فان لغيرو سبات أب ملو أوروبا نزورو نت قطري رديكا زقطرو نتم قديات نارخوبو نتم أزمات قديات نارخوبو زمزقو يدليو سكاباب إيرترا كخبر زبالة جنا بسدتكم كخبر زكاة نجري هذا زي كرأي نتي إيرتراوي حجي ليبيا حماق سلزولو نولدنا بتسبنا نولدنا نتنقص ولدو أمهرو خاب تمرت خابنو شو ود 3 عامات حزنا رجعت مشجرات قص نابلنا نمهرنا يخمت مالتيو كمون كم حورت سب زي مسجار دق سبات نورو مخانو أزيو بسبات زي حتى سرح مخانون حورت سب على مرداتا خلو كنت عر مالتيو دحر بزح سدتنيا له أبع السودان أبع إثيوبيا أبع كينيا أبو غاندا مالتيو سدتنيا زي أو أزرق قالو أو خوينو سرح زرقبولو أو خوينو نتمرت أكسس زرقبولو دحان درجة زلوا وناب أوروبا بتمرتي بسكولار كأطول زخل نو نعملتنا عدة طاليان بزحت له عمت سكولار مالتي زغاب بزحت كان زعر استجبري قليلا يكون كابتن ماستر نقولنا بزح متو مالتي بعملنا تبز 4 عامات استجبري تجمر بروجكتي سلازي أبكال ون كمو كجمر كتعرو ማሕበረሰብ ዓለሙን አቴንሽን ገብረልና ንሕና ማለት ዋና ዘይብና ስለተኛታት ስለዝኾና ኣብዚ ሃገራት አፍሪካ ዕድላት ንኽፈጥር ሞ ተሰባኡ ቁርብ ንኽረግእ ክጻዕር ማለት እዩ ካብኡ ሓሊፉ እውን ህዝቢ ኤርትራ ይኣክል ነዚ ጽንተት ክብል በቃ ክሊሉ ምክንያቱ ትሪኦ ዘለና እዚ ብኤርትራ ዘሎ ስርዓት ገዚኡን ኣሳጊጉን ዝጸግብ ኣይኮነን ንሕና ሱቅ ኢና ተዓዚብና እስከ ቁርብ ሓደ መዓልቲ ሕልና ገይሩ ተተባራበር ኢልና ነው መመልሽ ቆራ ናኣሽቱ እንዳተከ ተሰቃይ ከናውሑ እዩ ዝሓስብ ንሪኦ ዘለና ስለዚ ህዝቢ ኤርትራ እውን ሓቢሩ ነዞም ናኣሽ ደቁ ናብ ዕዳጋ ዝወርዱ ዘለዉ ናኣሽ ዝባረሩ ዝጥፍኡን ዘለዉ ይኣክል ክብሎ ይኣክል ኤርትራዊ ኣብ ሃገሩ ክሰርሕ ተፈቂድሉ ክምሃር ተፈቂድሉ ኣይኮን ኣብ ኤርትራ ዘሎ ክወፅእ ዝምሙሉ ዘለውን ዓዲ ናፊቑ ክምለስ ይደል ዘሎ ስለዚ ኤርትራዊ ሓቢሩ እቲ ንትከ ይበለ ሓባር በቃ ነቲ መንግስቲ እዚ መወዳእታ ዘይብሉ ሃገራዊ ኣገልግሎት ጠጦ ከብሎ እዚ ዝግበር ዘሎ ግፍዕ ጠጦ ከብሎ ሃገራዊ ሰላም ሃገራዊ ዕርቂ ተኣውዩ እቲ መንእሰይ ኣብ ኤርትራ ዘረጋኣሉ እዚኣ ናይ ኩላትና ሓላፍነት እዚኣ ተደይገርና ዝወለዶ ፅባሕ ክኸሰና እዩ ምክንያቱ ዝሽየጥ ዘሎ ወለዶ ተሽጡን ነርኩም ኣይድሓንኩምን ክብለና ኩላትና ከዓኒ ተሓተቲና ማለት ስለዚ ሓላፍነትና ክንዝንጋዕ ከምዘይብልና ከዓ ክላወደሉ ማለት በዛ ኣጋጣሚ ዮናታን ዋው ብጣዕሚ ቀኒለ ኣብርሃም ሓወይ ምናልባት حصر أبيلك حنت حطني رازي مزجب كواسي بزي تخفيتو زولو سحبوك سوتو كوينات أمونغو إيرترا أمونغو تجراي أمونغو إثيوبيا تي وحزت نايتم سدتنياتات كميل لوسكي حصر أبيلك ولا أخلقتي حفشاو سئل من تخلونا هو تي حماق عندي ونات خمسة زول قاسي أبكل تشان إسران كنيسان راتان الليبيا نو هو نات فقير نيرو መንገዶን ከቢድ ስለዝኾነ ተስፋ ይሃወን ተከታተል ግን ናይ ባሓቂ ኣብ ብዙሕ ሰብ ደፊያ ኣውሪት ከላብ ዝኸባቢ ሰላም ዝባል ክመጻይ ክእልኒ ማር ኢላ ዘቆረፀት ያ ስለዚ ትኹናት ኣዝዩ ብሕማቅ ይጸልዮ እቲ ዋሕዚ ናይ ስደተኛት ኣብ 2021 እውን ውጽኢት ዘሎ ኩናት ውጽኢት ናይ ዘሎ ፍርሒ ውጽኢት ተስፋ መውራድ ስለዚ ዘኹናት ብሕማቅ ይጸልያቶ ነቲ ዋሕዚ ናይ ስደተኛታት እውን ተስፋ ኣብ ቀረባ ግዜ ትኹናት ተጠውይሉ ህዝቢ ትግራይ ሰላም ክረክብ ህዝቢ ኤርትራ ሰላም ክረክብ ብሓፈሻ ህዝቢ ኢትዮጵያ ሰላም ክረክብ እቲ ዞባ ናይ ንግድን ናይ ሰላም ነበር ናይ ኩናት ከይከውን ከዓ ናይ ባሓቂ ትምነ ግን ከም ህዝቢ ከዓ ክንብገዝ ክለና ንሰላም ማለት እዩ إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبراهيم حوي قال إنفورميشنات ما قد ترخيب له إن ليبيا قال زبل بوزيتيف عين زمثل دمصتات كسمعك أني نيروندي بوغن كان نظام إذا ما بفلاي أبتي ناي قرن أفريقيا هنا مسمعنا زلوا سدتينياتات انتي ملقت ختم حلال فيلم دلها هو حاجة انت أزم حلال فيلم مسيلك أنا سي بذاك العالم يزنقرم زلوا كنت شحن إحنا حسنتي
400 ኤርትራዊ ኣትወ ንብለካ ኣለኹ ተራይ ዘይፈልጥ ጥምዕ ዘይፈልጥ ማለት እዩ ዓሚ 16,000 መንግስቲ ሊብያ ዓጉይቱ መሊስዎ 30,000 በፂሕና ኣለና ግና ተዓብቂ ተወደ ያብል ይረአዮ ስለዚኻ መዓልታዊ ከእቲ ኤርትራ ዝምለስ ዘሎ ምስ ተመለሰ ተም ዓስከራት ዳግማ ይሸጡ ኦኬ ትረዲኻ ሕጂ እዚ ዓይነት ቢዝነስ እቲ ሰብና ዝረክብ ዘሎ ምሽክና ህዝቢ ማለት ስለዚ ዋላ ነቲ ሊብያ ዘሎ ክውከስ ኣለዎም ንዓና እንተ ዝኣምነ ነቶም ኣዕርኽቶም ክውከሱ ክእሉ ሓንቲ ዝለኣብዎም ግን በጃኹም ስድራኹም ኣይተግሂዩ በጃኹም የሕዋትኩም ኣይተግሂዩ ምክንያቱ እዚ ኣብ ኤውሮፓን ኣብ ኤርትራን ዘለዎ ቤተሰብ እንታይ ዝበሃል ጨጎሩ ተላሒጪ ብጓሂ በጃኹም ንዓዓቶም ኣይተግሂዩ ንስኻትኩም ተጨንቁም ከምዘሎም ርዳእኒ ኖ ዝያዳኹም ግን እቶም ቤተሰብኩም ስለዝግሂዩ በጃኹም ንሊብያ ገጽኩም ኣይትሕሰቡ ንዓመትን ይ2 ዓመት ተጸመሙ ምክንያቱ ተህይወትኩም ዓቅቧ ብድሕሪ ዓለም ገፍሐ ናብ ብለኹም ክትንቀሳቀሱ ትኽእሉ ኢኹም ሓንስ ታዊኹም ተጨኒኹም ናብ ሊብያ ተእትኹም ግን እታ ክትጠፍእ ስለ ዝኾነት ሓደራኹም ንሊብያ ዝበሃል ኣይትሕሰብዎ እዩ ዝብሎም እቶም ኣሕዋትና ማለት እዩ ዝያዳ ነዴታትኩምን ኣሕዋትኩም ርኢኹም ሓንሳብ ጽንሑ ርግኡ ክብሎም ደሊ ማለት አብርሃም ሓወይ ብሽመን ብሽም ተኸታተልቲ ድምፂ ራድዮ ኤረናን ኣዳለውታን ስለቲ ወርቃዊ ግዜኻ ስለዝሃብካና ዓደል ከመስግነካ ፈቱ ኣብ ትገብሮ ስራሕን ጻዕርን ከዓ ዓወትን ኣሳልጦን እናተመንና ግራትሲ ሚል አብርሃም ሓራይ ጆናታን ኣዝየ ንዓኹም ነመስግነኩም ተገዲስኩም ድምፂ ህዝብኩም ኮንኩም ውሽጢ ዓዲ እውን ዘሎ ሰብ ክሰምዖ ትፅዕሩ ስለ ዘለኹም ኣዝየ መስግነኩም ኣብዚ መጽእ ግዜ ከዓ ኩሉ ሓሊፉሲ بحنساب كل نزاربولو كل أزاناقع حوافي زخنة مدب نحلفولو جزء يفترلنا كل زبير ترى تحقوي سنريولو جزء يمتنا مالتيو آمين لذي يمسكناكم بزاقات أمخاني نتوم على السلسلة ورحي 10 سلسلة بيت سبكم محواتكم مغربكم زخسركم صنعات هابكم نتوم محواتنا خان عايز العالم من جزء سماي يوارسهم يبيل مالتيو على السلسلة كل جزء كنذكر هذا لنا على سلسلة بحنساب بجملة بزحت محواتنا زخسرنا على سلسلة لذي يغني لي جوناتان صبوغنا يشرح جيزة دماي من يلك إذاعة إرينا صوت مستقل لإريتريا.